السلام علیکم بھراوو، رات دا 3 the time ہے، 3 دے نہ، رات دا 2 وڄ تے 25 منٹ تھیندے پئن۔ رات دا 2:25 the time ہے، میکوں لڳ ڳئی ہے بکھ تے میں آ ٻیٹھا کرسی دے اتے۔ تے بیگم صاحبہ ستی پئی ہے تے مطلب اوکوں اٹھاوݨ ہی ہݨ عذاب تھیندے ہیں جے ویلے۔ تے بکھ کنے جیڑھا نا برا حال تھیا ٻیٹھے، پتہ نہیں کیوں اڄ بکھ لڳ ڳئی ہے زیادہ۔ پہلے پہلے ہݨ ویندا پیاں پاݨی پینا، تریہہ کنے اصلوں گلا خشک تھیا ٻیٹھے۔ اے نکلدا پیاں سوہݨا پاݨی دے اتے ہݨ۔ اے دوستو، نکلدے پئے ہیں پاݨی دے اتے۔ اللہ تہاݙا بھلا کرے۔ ٻاہروں آ ڳیوں، ٻاہروں ٻہوں زیادہ ہی اندھیرا ہے، ݙیکھ سڳدے وے تساں۔ اے اندھیرا ہے تے اساں ہݨ آ ڳیوں کچن والے پاسے۔ اپݨی ساݙی کچن ہے سوہݨا سئیں، کچن کوں ݙیکھ سڳدے ہو ساݙے سئیں۔ اے ہے کچن، ایندے چ اساں ہݨ چاوݨے گلاس۔ اے تاں ولا ہی ݙسا ݙیواں، رات دا کوئی 2:30 the time ہے۔ میکوں لڳ ڳئی لالا جی پیاس، اے اساں چا تے گلاس۔ تے اساں ہݨ رواں دواں ہیں موٹر والے پاسے۔ کولر ہے تے لیکن سمجھو کائیں نہیں، مال اتھائیں رکھ ڳئے نے، ٹوٹی شوٹی کھندے اتھائیں کنے ہر شے رکھی ڳئے۔ جی ہاں، اے ہے کولر سئیں، کولر۔ تے خیر پاݨی دے وچ جیڑھا پئے، ایندے تے پتہ نہیں ٹیسٹر چا سٹے نے اندروں۔ اے ݙیکھو چھوٹے بچیاں دا کم، کولر اچ ٹیسٹر چا سٹے نے۔ جی، اے آ ڳئے سی موٹر دے اتے۔ موٹر کوں گھندوں چلا۔ اسی موٹر ڳئی ہے چل۔ ڳالھ ہے سوہݨا سئیں، ساݙا اے دیسی کم تھا، ٹھیک ہے نا؟ ݙیہدے تے آپ پیو، دیسی کم ہے تے دیسی نظام ہے تھا، ٹھیک ہے نا؟ ہݨ بند کر چھوڑوں موٹر کوں۔ رات کچڑی تھئی پئی تھا۔ رات دا لوکیں دے کتے پئن بھونکدے تے اساں جیڑھا نا رات دا ودے بݨاندوں ویڈیو سوہݨا سئیں۔ تہاکوں سہانجݨے اپݨے دا ماحول ݙکھالاں۔ ایہی ویسی سارا سہانجݨا۔ اے ݙیکھو سئیں۔ رات دا کتنا عجیب و غریب لڳدا کھڑے سوہݨا۔ چیڑ تھئی کھڑی وے۔ شاید تھوڑا ݙٹھی ہو تساں چیڑ۔ اے ہی ویسی چیڑ۔ ݙیکھو سئیں ݙراکلا نظام ہے اتھاں۔ اے تعویذ لڳا کھڑے وے۔ اے ݙیکھو سئیں۔ اے سہانجݨے کنے اساں ہک پاسے آ ڳئے ہوں۔ اللہ تہاݙا بھلا کرے۔ اے وے ساݙا سئیں پئے مکان ترٹا۔ ݙیکھ سڳدے وے تساں۔ اے ایکوں آپ اساں ڈھایا ہا۔ اے ہݨ مارکھا پئن ستے، آکھسن رات دا کیا ودا کریندے، کوئی اٹھے پئے ہوئے تے۔ اے ݙیکھو سئیں سارا اتھاں مݙا پئے ترٹا، اے رات دا میں کہ اٹھیاں، میں کہ تہاݙے نال شیئر کر چھوڑاں سوہݨا سئیں۔ اے دیوار ہی پروں ترٹ ڳئی ہے، اے آلی۔ ہݨ پچھے نکلدے پیوں۔ اے ویسے میݙا بیڈ روم۔ پاݨی پی کے نجت واسطے اٹھے ہاسے لالا۔ پاݨی کیتے پی لالا۔ اے ویندے سی میݙے سہانجݨے رات دا، ݙیکھو تساں۔ رات دا کیویں ݙراکلا نظام لڳدے، کوئی 2:30 the time ہے۔ سوہݨا سئیں کتے چمکدے کھڑن، او سوری، کتے بھونکدے کھڑن۔ تے چندر تے ہے کائنا مڑی۔ اے سی مینارہ وی ہک میں خود دھکا ݙتا ہمی۔ تساں اے ݙیکھ سڳدے ہو۔ اے باقی اے چیزاں ہن وے۔ اے سارا تروڑ بھن سٹے می لالا۔ ٻال چھوٹے چھوٹے نہیں تھاندے ہن، نقصان تھیوݨ دا خطرہ ہی، ڳالھوں خود دھکا ݙے تے بھن سٹے سے جو بھئی نقصان نہ تھیوے۔ اوندے وچ پیٹیاں ہی آ ڳئن تے اوندے وچ مچھردانی تے ایندے وچ ہور وی سامان ہا جیڑھا وچ آ ڳئے۔ اے ہݨ سویرے ایکوں سیٹنگ کرݨی ہے۔ تے جیڑھا نا اے کچن دے شاید ݙیکھ گھدی ہوسی پہلے، تہاکوں ولا ہک دفعہ نظارہ کرواواں چا کچن دا۔ اے ساݙی کچن تے اڄ پکا کیا لاتھے، ماشاءاللہ۔ ایہا دال ساکوں نہیں جو رہݨ ݙیندی۔ چلو سئیں، غریباں کھا جے، غریب بندے کھاوݨے آخر دال ہے سئیں۔ ٹھیک ہے۔ مشین، ایندے نال سئیں کپڑے سیندے ہن، بڑا عرصہ تھی ڳیا۔ ساݙا ہک درزی ہا تے اوں جیڑھا نا ایکوں چا سٹے ہک سائیڈ تے، جیڑھے ویلے کھئی خراب ہی وے ساݙا کچن۔ کھٹڑے دے اتے دیسی ماحول ہے تھوڑا سئیں۔ اللہ تہاݙا بھلا کرے۔ اے وے ساݙی چھت، چھت دے بالکل نزدیک ہے۔ اے ساݙی چھت ہی وے، اے ݙیکھ سڳدے وے چھت ساݙی۔ اے ساݙی چھت ہی وے سئیں۔ چھت دا نکلیا کھڑے گلا۔ اے وی ݙیکھ سڳدے وے تساں، چنڳا بھلا ایندا گلا نکلیا کھڑے۔ ٹھیک ہے، باقی ایہو وزٹ تاں کروا گھدے سئیں۔ ایہو ساݙے چینل کوں تساں سبسکرائب ہݨ کر گھنو۔ تے اللہ تہاݙا بھلا کرے۔ اگر سرائیکی ڄاݨدے نہیں وے تے ہمارے چینل کو یار بھی سبسکرائب کر لیں۔ آپ کو ہم نے رات کا تقریباً 2:30 بجے ہم نے آپ کو وزٹ کروایا کہ 2:30 بجے کیسا ماحول ہوتا ہے، ٹھیک ہے نا؟ سو یار، چینل کو لازمی دیکھا کریں، جو ہے نا، پوری ویڈیو دیکھا کریں۔ جا رہے ہیں سونے یار، ٹھیک ہے، اللہ حافظ۔